بارش سنگیو لہہ پئی ہے، ݙیکھ سڳدے ہو تساں، بارش اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے۔ ساݙے لوکاں کوں جیڑھے فصلاں بیجی پئن نا، انہاں واسطے اشد ضرورت ہے۔ اللہ تعالیٰ دی رحمت وس پئی ہے تے اللہ دا لکھ لکھ شکر ہے۔ ساݙی کورے توں جان چھٹ ویسی۔ کورا ساکوں خراب کیتی پیا ہے، ساݙی ہر شے اجڑ ڳئی ہے، سڑ سڑ ڳئی ہے، باجری ݙٹھا ویو سڑی پئی ہے۔ تے بس تساں میرا ولاگ ہے چھوٹا جیہاں، تساں مہربانی کریسو، ساݙے چینل توں سبسکرائب کریسو چا، بیل دے آئیکن کوں پریس کریسو چا، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ اگر جیڑھی ویڈیو نویں اپلوڈ کروں سب توں پہلے تہاکوں پہنچسی۔ بس چھوٹا جیہاں ولاگ ہے، بس اے بارش دی آمد دا تہاکوں ݙسیندے پئے ہیں۔ اے جنوری دی پہلی بارش انشاءاللہ ساݙے علاقے چ آندی پئی ہے۔ اے ہلکی ہلکی پھوار آندی پئی ہے، ݙیکھو کتنی دیر وسدی ہے۔ ٹھیک ہے دوستو، سارے دوستاں کوں دوبارہ لو you ہو ڳیا تے بس بارش دے انجوائے کریندے پئے ہیں۔ اللہ حافظ۔